izgara yol doyum çiğ çar. Yar çar da yar küçük bırakat nas. Ya könderkan tu minnet yaloli hiç kılete kure falan ya. Misal yaksa da dakinamis, bişkinamis açacağın diyerter. Falan da işane ne minnet yaloli on. Hayır, zaydi çiğ ya minnet kaçar. Skbar kırım sırış ne var? Yani azda işan dezreş da yaksa tirmo. Yavsa Vast hoogstad de peulen spul de gewergis. Also, van cheese gaan dan maar ons bij bosser tabo jacht moet zum jacht zitten. Ze jacht niet cheese nas, parakat nas. Ze bar churren dat screech nieuwe. Gaan ga je cheese koos go to go. Ayawe. Ja nem ba die peulen kapet die dan de am song spent de kracht. Чиски августе зембая яркий гох, а им замесонным завтра чизы махшули гас, баури друг демкав, ай чарки демкав. Том дираем пшин возгона вырк, раш, вырга гохан. Амрам то бесон я в юбков, всем в юбков, те фирмо здравнет. А он я безрить, я в касс, зем в касс. Чиски авгох, заминати ало, цем да я дан гох. آخران که جنبست و سیل چرنید یا من چند خیلی سال بیتیم مر اجازت رند زمینت علال یعنی رند بود تنگا پیل بود تقد تنگا کفش نقره سیلانه نقره یعنی مزای تم خدور نیو داخل این یشق با پچتی نیوز آدا خان بکن روشو بیتن اوقات منات یالو دی سال بو نقره تنگا اما منات یالو لما غجب داغ نداشتی پا امسال بیده خیلی دور زی کن تو پرمو مچا از آیا سرن داد پولی خاندیم غپول امتیزادان بیرار کم خلاصی گروی ناس این منات یالو تو بزرگ شک مگرم چی خیلی نودی خدور اما چند چیت داشت خیلی ویدید که بوزک دیچار داشت پیش زنه دزاوان باند خطره گردان داشت خان نوزه که این چیز راند که بچر پیشی خان تویان ساکچیران خان وزابر پول رنده ای تنگا پوله نقره پوله رنده پیشی دیستم تم خباز داد ای چکمانه که کرستاتان دیستم که درسته پیشی کشون نه دویدی دی جای آبادی دادی خون چرم که بلنقاد داد امران چی تست که دست خاندی تو چه سختی تو خالقت که تو برسد کیش کچیا ای خاندرم نموز نزا چرنگ نموز خاندرم ازی پرکی که با چیز نکش که پسار اوی رو بزن ای خان پرکی کوی اقرد که پرک بخال پسار اوی رو من پرک من با ایزم چیز ناز اینا پخت شرط خواه ماود این پرکش بریشون موچن یوبون زی پرک ویدیت نبزاکش نبزن منش نبزن دیدی شد ازایر خان نوست خان ده تا چیز چه مکرده کن پرکشم رو ناستی میشه مرسد کن با روزن چاقتاران روزن نمانا چاپ چیز چه کنده چیز ناست ناوید نیستی تردایت یعنی پیشیات شد آنک ساری گیست که پشت بیتال دیست کی بود من مالا که تال دیست چیزی تال دید؟ یا پیش تال دیست پرک شید که بید پرک بید من ساری گیست که قتلی پرک ای خاند که چینانم غزور جان دارده تاون توت
تو هم نوجانان مار خان خیدم قادم زار خیدم قاد یا بیان ویدر جم بیچکام تو چشت این بو پودم رن قا بیچکام اومی توم گیست پیش این بو پودم شد ده بیچکام توم ده بیچکام ویدر ای خواندم خواهش می این ده بیچکام بیخ ویدر ده بیچکام بیخ ویدر چطور میدم برین گیست یعنی دی شنگشی خواند خیلی خطا گفت یان زار ده پیش قادر ده بیچکام نیاد ده چیز بیخ ویدر بیچکام بیخ ده پودم رنگ ده بو پود راو چه باشه ده بیچکام بود خواه دمو برمارانده خان دمه دیتن ترانده یان تیلوت نقرا علالش گفت دی خطا کن ده پیشی دوست اما تلو نقرا قطولك باي يان تشيت اصلا دشت سرجاي خدمني كبدي شنو بويجي تازرانا بنوتر نسيتي تشيتي مخبوش نو ويجي تمران قد اجون ود بوزا دي چور دشت شك دما اي كانوا وجويم شكران دي كبچر اجون كان توين سكشينا كان وسافران بول اجي نقرا تنقايران ديز الشاتش ديزدت اجون يا كان شيت ويدي ديز رخت بنا كنور بمبروشتت اجون زاي نكيون دي بواتم زاي ويدرتت امشات بوت صباح خشت اجونان امزاج بخت خلاص صارت دیدی جوشت بردنیان بوتانا وچنیان شای نوی نیم جون اوتر نشان کی غذاییم کمر من جون بخشش خان غذاییم آفتی میتونیم چیز علت قدم دیک دزانون پوش غذاییم بار نوشت میدم دبو چیزه بار نوشت آفت غذاییم جنه یعنی اوی رشت پشت که بیزی جانه شایه یه دیوی شید که یا رشت خونر ده کنچ غط که چیستم دام تیلا یعنی خان کنچ خان سزاخت خان خیمه تا چه گتای یا مرد بود تنگا پیلی چیزی بدرس رچه چونشی برچه بود تنگا پیل چیز باست تو خط میناتی علو ایمه نروغت خطه یه پزیب خوش نشاره والکا تو خیلان تو چیزا چی چپه دروغت خطه خانه بودم تروس خطی تو بیهونت ناست یا اونی ترکبیته یا ترقبی توش مازی قریب را یا نرم آشکار چطکان ده کنده خطبه ماری اوریتی چه بودم نوزی دخدوز یاسک بنیوش خط ممنی چیز میمرد ای تنگام را دردم پیش این دوزه پیشرک مارا کرده وازیم شکیم دیو چیز بیته خزینا بیته افت خزاویم یا مردی کوری دوز ندرت هم وزینم دت که زرگو قلای پوچو برستت پالو نگت افغانستان نگتیم گفتم نه تیلا کوفت زندگی می افت خزاوی میام تیلا نقره بالیه وطنم بایی خزر وطن کنیز در نتکتر کجون خرید دروک سر نوالت خطر زمینه یا نوشتا دیدم که بیچیش روز نخیر زیاد وقت مردی کارت یا یه شاری وشت که اید بیچوره